سيد رحماني، قالوا لك ما تقولش بلحية وسمي الخاين باسمه. واش حب يقول اللي عنده لحية خاين؟ مقري فركوس صنيطرة، هذاك ولا قنيطرة ولا شبكة اسمه هنايا ما تجمعش كاع صنيطرة، الناس اللي عندها اسمعهم لحية كاع خاين. هذوك الأئمة تاع النهار، شيخ فركوس، السلفية، كاع كيما راهم، مدني مزرق، لي زونسيان اللي كانوا في الجبل خدامين، شي خدام مع الدولة، شي ما على بالوش بها داز عليها كي لبهيم، هادو بكل كاع على شكون نخاف منهم ولا سميهم كاع كيما راهم هنايا. الله ما هضرش على مقري وجاب الله وهذوك، هذوك كاريمون عاهرات سياسية، سي دي بروستيتوي بوليتيك، انا ما بارل ميم با، سي دي كورون اسلاميست دو تو طون، من وقت الناصر واللي يجي يعفسهم اللي يجي يستعملهم. الاخر فيهم الحركه الاسلاميه نتاع مرسي في مصر، استعملوها مطيه ومن بعد السيد كملها مات في الحبس. وين راحوا الناس اللي فوطوا على مرسي؟ وين راحوا الناس اللي ساندوه؟ دونك نقول بولحي انا لما بكره في شكاره واحده جوني اوكان مال افيك سا دو تو طون، خانو دو تو طون ماشيين مع الانظمه دو تو طون، يستعملوهم ارهابيين ما يكمعوا الشعب، والله يستعملوهم مساندين باش يكسروا الشعب. هذا ورا تاع بولحية، لان الاسلام السياسي لا وجود له في السياسه، حتى يحب يمارس السياسه راح يمارسها غدوه في ظل دوله القانون وين عنده حدود. كما يقول ان المساجد لله فلا تدعوا مع الله اله اخر. برك Monsieur Rahmani, juste le son, il faut leur dire que ce n'est pas de notre faute. Le son, c'est un problème. C'est un problème, Gounata, Houda Fraoun. Alors, est-ce que l'Azm Chab, il prend exemple à la Tunis, ou Maïaouch, le scénario de Masr? Man Khadrouch, on prend exemple à la Tunis. Hna Andana Khassia, Mouchamati Atana Hna, Mandhash Tunis. Hna Anna Takafa, Mandhash Tunis. رغم التقارب بيننا وبين تونس وبيننا وبين المغرب، لكن ثقافتنا وحدها، عقليتنا وحدها. احنا لازمنا سيستم نتاعنا احنا، ربما نقتبس بعض الافكار، لكن النظام عامه يكون منبع نتاعو الجزائر والجزائريين. سيد رحماني، الغرب يدرك جيدا ان نجاح الحراك الجزائري سيؤدي الى تغيير موازين القوى على المستوى العربي والعالمي، مما يعد تهديدا مباشرا لمصالح الاستراتيجيه وعلى راسها قضيه الكيان الصهيوني. شوفوا، اولا نفهموا حاجه، الغرب اللي تهضروا عليه موش بغل، عنده اجهزه تحليل واجهزه ذكاء. الغرب حط ديجا السيناريو في حاله ما اذا تنجح الثوره الجزائريه، ومستعد أنه يتعامل معها على أساس دولة قانونية جديدة راح تدخل في خضم الدول الديمقراطية القانونية اللي يحسب لها ألف حساب. الغرب يعرف يتفاوض، الغرب ناس عقلانيين، الجهلة عندنا احنا، الجهلة عندنا احنا، خاين الأركان والناس اللي معاه، هذا التفون اللي جابوه كوك موش جاهل لكن خبيث كبير، جماعة بطارق الصحراء اي كومباني. هذه هي التلاعبات، والخطر المحدق بالجزائر هو خارج الحدود الجزائرية حاليا، لكن مع تدهور الأحوال يقدر يطلع عندنا. على هذه لازم نحاصروه وين راح قبل ما يوصل للجزائر. تاسكون أبال دو ماتر كيما نقولوا حنايا لو رومبار الجيريان او لا دي فرونتيير الجيريان، لكن حيت عندي اي خلات. رحماني سا سرا اون كيسيون انا دي كومبوزري لا سي لي كيسيون اي شو كيزون با كومبري اسكو فوز افي دي دونك اي فو دي عبد الرزاق نو فويي فو با كو فوتر ابيل او كريم اي انسانسي جو سي جامي انتوندي ابيل او كريم جو ني جامي ابيل او كريم. دركا مسيو عبد الرزاق لكان انت قابل يدخلوا للدار نتاعك ويستحيون النساء نتاعك والاطفال نتاعك وتهز بلاكا برا وتخرج الظهر بالسلميه، انا مانيش كيفك وانا ماني منك وانت ماك مني، انا اللي يلحق لداري نضربه بالنار. وما يسماش كريم، تعتبر دفاع عن النفس والدفاع حق.
Monsieur Rahmani, que pensez-vous d'un certain Farid Dabbah qu'on voit sur tous les médias français? Est-ce un espion de la France? Non. Monsieur Farid Dabbah, DMS Dabbah, je Oui. connais personnellement. C'est un Algérien de la deuxième génération. Il est nationaliste. Il est élu réellement au niveau communal en France, mais ça ne demeure pas moi un nationaliste. Et Monsieur Farid Dabbah est un exemple de Nationaliste. l'Algérien, malgré qu'il a un poste en France, qu'il est élu en France, mais il demeure Algérien. Ce monsieur, le nationalisme ntaou, il est à toute épreuve. Je soutiens Monsieur Farid Dabbah comme étant un franco-algérien, mais réellement, c'est lui l'exemple. C'est un exemple des Algériens qui ont réussi en France, mais qui demeurent Algériens aussi. Je respecte beaucoup Monsieur Farid DMS Dabbah. Monsieur Rahmani, je vais la poser. Hein. Je suis désolée, on a dit. Ria qui vous dit, Monsieur Rahmani, s'il vous plaît, il faut s'adresser aux Kabyles, car eux seuls nous ont entendus, ils ont fermé toutes les APC. Je l'appelle. Fait... Bon, maintenant je vous laisse répondre. Écoutez, je m'adresse à tous les Algériens. Rahmani s'adresse à tous les Algériens. Maintenant, la Kabylie, je le dis une fois, deux, trois, quatre, dix, et je suis convaincu. La Kabylie, c'est le moteur de la révolution en Algérie. La Kabylie, c'est le porte-voix des révoltés qui aspirent à un état de droit, à une justice, à une démocratie réelle. La Kabylie, c'est le temple de la lutte politique. Mais elle est indissociable de l'Algérie entière. Ce n'est pas parce que la zone de la Kabylie, elle a une maturité politique plus élevée que le reste du pays, qu'on va l'isoler du reste du pays. La Kabylie, le Constantinois, l'Oranais, le Sud, Gare Jazairie. C'est vrai, il y a une grande frange, une très grosse frange de la société algérienne, mais ce n'est pas pour autant qu'on va abandonner Chabsana. Limoshkari, Iwahilkari, Mmerfah, Iaoun el Fakir. C'est ça une société cohérente. Maintenant, sur l'identité nationale, je suis intransigeant. Nous sommes un mazir en Algérie. Celui qui se sent mel Yémen, il qalla al Yémen ou il khtana. Ou il aïch fi oustana ou il bella.